سورۃ یاسین پارٹ 2۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قالو، قاف کو پر پڑھیں گے، قالو انا طیرنا، تا باریک تو موٹا پڑھنا ہے، طیر، یہاں پہ را بھی پر پڑھیں گے، طیرنا بکم، لئن نہیں پڑھنا، یہاں پہ نون کو نہیں پڑھنا، لئن حمزہ زیر لام ال پڑھیں گے، لئن تنتہوا لنرجمنکم، لئن لم تنتہوا لنرجمنکم وَلَيَمَسَّنَّكُم مِّنَّا عَذَابٌ علیم، یہاں پہ اظہار کرنا ہے، تنوین پہ غنہ نہیں کرنا، عذاب علیم۔ قالوا طائرکم معکم، طائرکم معکم لئن ذکرتم بل انتم قوم مسرفون۔ وجاء من اقصى المدینة، وجاء من اقصى المدینة رجل يسعى قال یا قوم اتبعوا المرسلین۔ اتبعوا، یہاں پہ دوسرا کلمہ جو ہوتا ہے اس کے نیچے اس کے اوپر جو حرکت ہوتی ہے اس کو ادھر حمزہ پہ لگاتے ہیں، الف کو حمزہ بناتے ہوئے، اتبعوا، با کے نیچے زیر ہے اس لیے ہم حمزہ یہ الف کے نیچے زیر لگا کے حمزہ بنائیں گے، اتبعوا من لا يسألكم، اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون۔ یہاں پہ جیم جو ہے یہ کلکلہ ہے، حرکت دینی ہے اس کو، اجرا وهم مهتدون۔ وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون۔ أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا، یہاں پہ را جو ہے یہ باریک ہے، بضر لا تغنی عنی شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون۔ قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ وما انزلنا، زا کو سختی سے پڑھنا ہے، انزلنا
على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض یہاں پہ اخفا ہے نون کو میم کی آواز میں بدلنا ہے مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم